بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم، صلی علی محمد آل محمد واجل فرج آل محمد بعباد بلام سلوات. دعائیں وارث زمانہ تہانا ٹورا کرم فرمائے، اسد آباد دا پر خلوص اہتمام بارہ بادشاہ اپنی بارگاہ میں قبول فرمائے، مالک اسد آباد کو ارشاں دے رنگ لا، والدین دے سائے قائم دائیں، جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند فرمائے، خصوص خان صاحب دے بھائی سکرین دے دارے محمد امین خان اس خاندان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے میں اللہ درجات بلند فرمائے، جتنے ٹرائے وہ صدقہ رسول دی دھی روس دے رہو حدیث رسول سکرائے نے حسن تے حسین جوانان جنت دے سردارے انہاں دا بابا انہاں تو بھی افضل ہے، این حدیث دے زمانی بابا غلام علی لگا 1940 بابا قصیدہ لکھا ہے، میں پڑھتا دیا اے دری ممبر ڈھیر سارے ذاکر بیٹھے بھائی ممتاز حسین سارے تو سینئر ترین مالک صحت سلامتی والی لمبی زندگی عطا فرماوے، باقی سارے سارے عزیز مالک انہاں برشاں دے رنگ لا سلوار مدینے وچ بہشتی لا
جی ہر جا حسین یا حسین ہے حسین، سوشل میڈیا کھول ہے حسین، ٹی وی ریڈیو کھول ہے حسین، جنگل ہے حسین، غیر ممالک ہے حسین، بجائے حسین دی بھیڑ
سدن ساقی نتھیے اور مال کھائی میں نتھیے جنے غالی لتھا میں ادر انا اور مال کھائی انا سکھ فرمائے لیکن فرقے غالی دھوڑا تو لتھا ہے اٹھو نتھیے ہم مومن آو غالی شاہ سوار آئی اپر بادار آئی امی تشریح نکرام بابا کپی غلط مور تزادی تے کو حسین حسین بھرا سیدان جھولی چاہی پڑا شلکائیں دے پخت نہ ڈھلے کنائیں دے نہ پخت ڈھلوانے وقت ایک وقت آنیا گلا یاد ہے کپی غلط مور تزادی تے کو حسین حسین فلک نے کیتے حیا تو ہے باد کا سر میں باد کا بر مہا باد کا بر مہا باد کا باد کا سر میں باد کا تیر اس کی آلی کل گھر چلتے ہوئے حوالے رب دے بیدیا تھی گیا شام بلحا سچ پگلے ایک ہوشیار